السلام علیکم، شرفمندیں چاروک ءُ گوشداروکاں، شما چارگا تار جی are be Baloch یوٹیوب چینل ءَ۔ ما ساڑی انت بلو ماسک ءِ ڈنا، استنبول بلو ماسک ءِ ڈنی نیمگا شمارا پیش دارگ بوگا۔ ایشی شش مینارہ، آٹومن امپائر بوتا، آئی ءَ ایک ماسک جوڑ کتا۔ اے بالکل آیا صوفیہ ءِ کشی نیمگا ایں، ایشی ءِ شش مینارہ ءُ اے سجیں دنیا مشہور ایں، ایشی صداں سال تاریخی است۔ بیا شمارا پیش داریں، ایشی توکا رویں، شمارا پیش داریں، مئے ہمراہداری بکنیں۔ ماشاءاللہ، اے کہ استیں ڈنے ندارگاں شمارا ما پیش دارگاں بلو ماسک ءِ۔ اے سک باز کوہن ءُ قدیمیں ماسک ءِ۔ ابا ما شمارا پیش داران کنیں ءُ اے ویڈیو ءَ مئے سرجمی ءَ گڈسر ءَ تک بچارے، چیا کہ ایشی ما تاریخی پس منظر کہ استیں، تاریخی کہ استیں، بیک گراؤنڈ استیں، آئی سرا ضرور چمشانکے دیں، شمارا گوشیں کہ کدی جوڑ بوتا، چون جوڑ بوتا ءُ چنچو صد سال کوہنیں کہ استیں مسجدے۔ اے کہ استیں ندارگا، برآمدہ یا کہ برانڈہ شما گندگا، اے ڈنے نیمگیں، توکا دگہ یک باؤنڈری ما رویں، شمارا اے سجیں چیزاں ما پیش دارانیں۔ ادا ما کہ استیں توکا چی انٹر بیں، اے توکی نیمگا ما روگا ایں، یک دگہ باؤنڈری توکا، او مسجد کہ استیں ہمیشی توکا ایں۔ نیلی مسجد یا بلو ماسک کہ استیں، سلطان احمد مسجد ہم گوشگ بی۔ ایشی ءِ تاریخی پس منظر اے وڑیں کہ اے 1609 عیسوی ءَ سلطان اول، عثمانیہ سلطنت ءِ بادشاہ کہ وہدے استنبول ءِ سرا کہ استیں قبضہ کن، سلطان اول، کسانیں، کستریں سلطان گوشگ بی کہ 12 سال ءِ عمر ءَ بادشاہ بی۔ گڑا 18 سال ءِ عمر ءَ کہ بی، آیا صوفیہ، انوں کہ موجودہ مسجد ءِ، آ ٹائم ءَ چرچ بوتا۔ گڑا آ ہمے ارادہ کن کہ اے چرچا چہ مستر ءُ ڈولدارتریں یک مسجدے ادا تعمیر کنگ بہ بیت۔ گڑا یک جوانیں آرکیٹیکچر یا جوانیں مستری ءِ کمک ءَ چہ اے مسجد 5 سال ءِ مدت ءَ سرجم کنگ بی کہ مروچی کہ استیں ادے ثقافت، ادے کہ استیں ہیریٹیج یا ادے سیولائزیشن ءِ عکاسی ءَ کنت۔ بلو ماسک یا نیلی مسجد ہمے واسطہ بلو ماسک گوشگ بی یا نیلی مسجد گوشگ بی یا ایشی ءِ وجہ ایش کہ اے ٹائلز ہر چیز کہ استاں بلو ٹائلز جتگاں ءُ یک باز جوانیں نقش ءُ نگارے ءَ گوں جتگاں کہ ایشانی ہمینچو مردم بچاری ایشانی چارگ ءَ چہ سیر نہ کن۔ ایش ات بلو ماسک ءِ تاریخ ءُ آئی ءِ کہ استیں پس منظر، تاریخی پس منظر، آئی ءِ ندارگ ءُ استنبول ءَ ہر وہد ءَ کہ کائے بلو ماسک ءِ ءُ آیا صوفیہ ماسک ءِ الم ءَ تر ءُ تاب ءَ بکنے۔ وتی وتی کر ءُ کشیں مردمانی ہیلداری ءَ بکنے، ہما مردمانی کہ آیانی زند شمے گوما ہمگرنچ ءَ۔ مئے channel R J are be Baloch ءَ ضرور لائک، شیئر ءُ سبسکرائب بکنے۔ جی، شرفمندیں چاروک ءُ گوشداروکاں، ایش ات بلو ماسک ءِ شمارا ما تر ءُ تاب کنائیں۔ ءُ یک دگہ ٹریول ویلاگ یا شمارا بریں یک دگہ تاریخی، یک دگہ تر ءُ تابی جاگہے، ترکی استنبول ءَ پیش داریں۔ مئے ہمراہداری ءَ بکنے۔ اللہ شمے پشت ءُ پناہ۔ اللهم صل على محمد في الأولين، وصل على محمد في الآخرين، وصل على محمد في الملأ الأعلى إلى يوم الدين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. وصل اللهم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.